مزمور 65. ای خودایی کی امرَ نجات دیهی. پیله رهبرٚ وسی کی سرودخوأنأنَ هیدایت کونه. داوودٚ مزمور، سرود. خودایا، صهیونٚ شهر ستایش کودنٚ وسی تی رافا ایسه و نذرأن ترَ تقدیم به. ای خودا کی دوعا ایشتوی، تومامٚ آدمأن تی ورجه اییدی. او زماتی کی شرورٚ کارأن امی دیلٚ سر سنگینی کونه، تو امی نافرمانیأنَ کفاره کونی. خوشا به حالٚ او کسأنی کی تو اینتخاب کونی و تی ورجه اوری، تا کی تی معبدٚ صحنٚ دورون بیسید. جٚه تی خانه نیکویی سئرَ بیم، یعنی تی معبدٚ قدوسیتٚ جا. تی عدالت و عجیب و غریبٚ کارأنٚ امرأ امرَ جواب دیهی. ای خودایی کی امرَ نجات دیهی، کی زیمینٚ چار طرفٚ مردومأن و دورترین دریایأن ترَ اعتماد دأریدی. ای خودا کی تی زور و قوتٚ امرأ کویأنٚ سرٚ جا بینیشأنه‌یی و ترَ قوتٚ جا پورَ کودی. تو کی دریایأنٚ جوش و خروشَ خاموشَ کونی، موجأنٚ غرش و قومأنٚ شورشَ. تومامٚ کسأنی کی زیمینٚ سر ایسه‌ییدی، تی نیشأنیأنٚ جا حیرأنید. تو مغرب و مشرقَ وادار کونی کی شادی امرأ آواز بخوأنید. تو زیمینٚ جاجیگایأنَ فندری و اونَ آبیاری کونی و پر جٚه محصول به. خودا روخانأن آبٚ جا پورَ بوسته‌یه. تو مردومأنٚ ره خورد و خوراک فراهم کونی، چره کی اتویی تهیه بیدی. تو اونٚ شیارأنَ آبٚ امرأ پورَ کونی و اونی پشتگأنَ هموارَ کونی. وارشٚ رگبارٚ امرأ زیمینَ نرمَ کونی و اونی محصولَ برکت دیهی. تی لطفٚ امرأ سالٚ سر تاجگذاری کونی. تی عرابه چرخٚ پاماله‌یم برکتٚ جا پور ایسه. صحرا جاجیگایأن پر جٚه سبزیأن و حیوانأنٚ ره و تپه‌یأن خوشأنٚ کمرَ شادی امرأ دوستیدی. چمنزارأن خوشأنٚ گوسپندأنٚ امرأ پورَ کودیدی. تومامٚ دریأن پر جٚه خورم محصول بوبوسته. شادی امرأ فریاد کونیدی و سرود خوأنیدی.